Inch'Allah, faire du futur, redemain, un examen, comptabilité générale, S1, groupe A, IC, elle fait une sous-montage, elle fait une sous-montage. L'exercice. La société S1 est spécialisée dans la commercialisation des marchandises diverses mises. À votre disposition les opérations suivantes du mois de juin à 2019. Yani la société S1 est la commercialisation des marchandises. Yani les marchandises. Fouad chaque juin, yonio, nishzat mais les opérations. العمليات هي اللي غادي نشوفوهم دابا وغادي نبقاو نحلوهم وحده بوحده ان شاء الله باش نعملو اليوم الجورنال د لونتربريز د لا سوسيتي اس دونك عندنا 3 في شهر 6 فونت او كونتو بار شيك دو مارشانديز دون تي فيا 20% المونطون هو 52500 درهم يعني لونتربريز باعت بار شيك marchandises dont TVA a géré une fumée. Dont TVA n'est pas nos profits, il y a une catane plédie comme montant ou TTC, mais chez hors taxe, il y a dont TVA, catane plédie TVA, FIA. Donc, nous avons la facture d'être là, ça charge ça. Rendant le montant hors taxe. ما معروفش يعني ما عندناش حنايا اورتاكس عندنا نت ابي اللي هو تي تي سي اللي القيمه ديالو هو ديك المونطو اللي ماطي في لوبيراسيون 52500 باش نعرفو اورتاكس غادي نشبرو ديك تي تي سي ونقسموها على 1.2 باش نعرفو اورتاكس يعني باش نعرفو دابا بغيت اورتاكس غادي نشبرو 52500 ونقسموها على 1.2 وغنحصلو على البغيت اورتاكس اللي كيساوي 43750 دابا باش نعرفو التي في 20% غادي نشبرو 43750 ونضربوها في 0.2 عتعطيني التي في هي 8750 وبالنسبة للكريتير كونطابل غادي نكتبوها على هاد الشكل عندنا العملية ديال الفونت وفونت بالنسبة لوبيراسيون هو سيت ان برودوي يعني كيدخل للشركة فلوس يعني فونت و مارشونديز كنكتبوها في كريدي المارشون لونتربريز ما يدخلش فلوس فقط من فونت ديال المارشونديز غادي يزيد الكليان يخلصها حتى في التي في ديال ديك المارشونديز يعني كتبو ايتا تي في فاكتوري حتى هي في كريدي وباش كتبيع كتبيع حسب لوبيراسيون فونت او كونتو بار شيك يعني فلوس غادي يدخلوا لها في البنك ومادام غادي يدخلوا لها في البنك يعني لا بنك غادي تكتب في الديبي المونطو اللي غادي يدخل له هو نيت ابي يعني هو 52500 غادي نكتبوها في المونطو ديال لا بنك فون دو مارشانديز انا الاولى المونطو اور تاكس علاش عملنا دابا المونطو اور تاكس حيت ما عندنا لا غوميز لا غابي لا ريستورن الا كانوا مثلا عندنا الغومي ولا الغابي كنعملو حتى كنقصو ديك الغوميزه ولا الغابي ولا بعض المرات كيكونوا بجوج حتى كنقصوهم ونحصلو على اخر نيت كوميرسيال كنهزوها ونحطوها حدا المونطون ديال الفونت مادام دابا عندنا عمليه سامبل يعني كنهزو المونطون اور تاكس وكنحطوه في بلاصه ديال الفونت دو مارشانديز و ايتا تي في فاكتوري كنحطو لا المونطون ديالها اللي هو 8750 طبعا لي نيميرو دو كونط كنجبرهم في بلان كونطابل دو ماروك نشوفو العملية اللي موراها قالك 5 في شهر 6 فونت دو مارشانديز أجالة بغيت اور تاكس 75000 درهم الغوميس 5% تي في 20% الاسكونت 2% et le porte assuré par les propres moyens de l'entreprise dont le montant hors taxe est égal à 2% des montants bruts hors taxe de la facture.
L'opération, je ne sais pas, l'entreprise base la marchandise des clients de la Jalal, mais c'est un brut hors taxe qui est 75 000 dirhams. La taxe une remise de 5 000 ou TV, un escompte de 2 000 ou TV 20 000 et le porte assuré par les propres moyens de l'entreprise. Transport. Ça aide maintenant l'entreprise, il y a des transports. Chaque année, il y a des transports maintenant où on se lance des marchandises, des clients d'ici. Faites le pas que ce côté via des transports que tu as vu acheter une famille. L'auto d'ici ou acheter une famille. Quand le porte assuré par les propres moyens de l'entreprise, donne le montant hors taxe. Le montant hors taxe dialo est égal à juge fumier qui servit juge fumier main du montant brut hors taxe de la facture. Maintenant, le montant brut hors taxe de la facture. Yanni, pour nous le montant hors taxe de la porte, on a pour le brut hors taxe de la facture. Le 75 000 dirhams, on doit boire juge fumier pour nous font le prix. Et le montant de la porte. Aïe l'opération, aïe la facture de l'opération, rapsa, chassa, un abrite hors taxe, rapsa, subin, f. L'entreprise a tâte de client de la remise de la rapsa, fumier. Yanni, un ami, rapsa, subin, le fond de bois, rapsa, fumier, la tenite, le salafou, subin, rapsi, ou un naqsou. باش نحصلو على نت كوميرسيال لي هو 71205. زادت تاتو واحد الاسكون ديال 2% غنحسبوها انطلاقا من نت كوميرسيال. يعني نشوفو ديك نت كوميرسيال ونضربوها في 2% غادي يعطيني المونطون ديال الاسكون هو 1425. تاهو نقصوها يعني نعملو 71250 ناقص 1425 غتخرج لي نيت فينونسيير لي هو 69825. تي في 20% يعني نحسبو انطلاقا من نيت فينونسيير هو آخر نيت لي هو 69825 مضروبة في 0.2 غتعطيني القيمة ديالها 13965. المونطون ديال بورت كيف ما قلت لكم هو 2% من المونطو اور تاكس ديال الفاكتور يعني 75000 درهم. باش نعرفو البورت يعني غنصبو 75000 درهم ونضربوها في 2% غادي تعطيني المونطون ديال بورت هو 1500 درهم. والتي في ديالو قلنا لوطو ديالها هو 20%، يعني 1500 مضروبة في 0.2 غتعطيني 300 درهم. ونيت ابي هو القيمة ديال المارشونديز بعد التخفيضات، يعني نيت فينونسيير 69825 زائد التيفيا ديالها 13965 زائد بورت 1500 زائد التيفيا ديال ترونسبور هي 300 درهم. وغتخرج لي نيت ابي هي 85590. بالنسبة عند 5 في شهر 6 تا هي عملية فونت. فونت دو مارشونديز يعني برودوي بالنسبة فونت دو مارشونديز يعني برودوي بالنسبة لونتربريز. يعني كنكتبوها في كريدي. زائد هي ما تخلصش فقط من مارشونديز. غتزيد تخلص من بور. مطرونس بولي كنسميوها في حالة برودوي بورت اي فري اكسسوار زائد ايتا تي في فاكتوري ديالهم بجوج بيو. مادام نشوفو في لوبيراسيون شنو قالولنا فونت دو مارشونديز اجل ما قالولناش يعني باش غادي يخلص. مادام فونت دو مارشونديز اجل يعني ديك المونطو يبقى له اكريدي ما قالوا لنا لا اون سبيس لا بارش. وعنزلو في الديبي كليون يعني باقي لونتربريز كتسالو ديك المونطو اللي خصو يخلص.
زائد غنزلو في الديبي واحد الاسكونت اكوردي تاع لونتربريز ني كليون ديالها جلال، يعني اسكونت اكوردي بالنسبه لونتربريز هو شارج، هو نقص ديك الثمن ني كليون. كانت خاصها تخلص في واحد 1425، ولكن صافي نقصت له ديك الاسكونت، عطاتو الاسكونت ونقص ديك الثمن، يعني شارج بالنسبه لونتربريز. نشوفوا لي مونطو. اول حاجه كليون طبعا غادي يخلص نيت ابي 85590. اسكونت اكوردي القيمه ديالو كيف ما محسوبه في الفاتوره كتنزل 1425. فونتو مارشانديز اخر نيت كوميرسيال، نيت كوميرسيال عندنا هنايا 71250. علاش قلت اخر نيت كوميرسيال؟ حيت بعض المرات كيكون غوميز الاولى غوميز الثانيه، يعني حتى كيكون عندنا نيت كوميرسيال الاول نيت كوميرسيال الثاني كنشبكو اخر واحد، يعني نيت كوميرسيال اخر واحد. دابا عندنا واحد اللي جبرنا هو اللي هو 71250. بورت افري اكسسوار يعني قيمه ديال ترونسبور هو 1500 درهم، و ايتا تي في فاكتوري هي التي في ديال الترونسبور زائد التي في ديال المارشانديز اللي هي 13965 زائد 300 درهم، اللي غادي تعطيني القيمه ديال التي في هي 14265. طبعا لي نيميرو دو كونط كيف ما معروفين كليون 34 21، اسكونت اكوردي 63 86، فون دو مارشانديز 71 11، بورت افري اكسسوار 71 276، اي ايتا تي في فاكتوري 44 55. ندوزو لوبيراسيون لي لا دات ديالها 8 في شهر 6. 8 في شهر 6 envoyer facture d'avoir à Doha correspondant à un rabais de 10% sur facture de marchandises de 15 في شهر 5. نيت أبي 17800 درهم، دون تي في 20%. لوبيراسيون متعلقة بواحد فاكتور دافوار. فاكتور دافوار كتكون على جوج الحاجات، يا إما على الغوتور ديال المارشونديز، يعني كتكون ديجا شريتي أو لا بعتي، مثلا لونتربريز كتكون شرات وكتكون رجعت المارشونديز اللي ما عجبتهاش الفورنيسور ديالها، وديك الفورنيسور كيعطيها واحد فاكتور افوار. اولا لونتربريز باعت وكليون ديالها ما عجبوش واحد المقدار ديال السلعه ورجعها، وهي لونتربريز كتسرد له اون فاكتور دافوار، يعني كتقول له انا نقصت لك ديك المونطو شحال باقي لك. اولا دابا هذه حاله واحده عطيتها، يعني يا اما في حالة شراء او حالة فوند. كتبقى الحالة الثانية متعلقة بيا اما غابي او لغوميس عطاتو لونتربريز نكليون ديالها، كتكون ار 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 غوميس غابي غوميس ريستور اكوردي. فهاد الحالة يعني هاد لوبيراسيون عندنا متعلقة بان غابي تو 10%، يعني كوريسبوندو ان غابي تو 10%. علاش؟ يعني كيف ما عرفنا بلي فاكتور افوار كتكون ديجا عملتي واحد العمليه واحد اوبيراسيون قديمه شويه قبل منها، يعني سور فاكتور دو مارشانديز دي 15 في شهر 5 ماشي 15 19 في شهر 5، يعني على واحد الفاكتوره ديال مارشانديز ديال النهار 19 في شهر 5. يعني هاد الضوحة كانت شرات مارشانديز من عند لونتربريز في 19 في شهر 5، ودابا لونتربريز عطاتها ان غابي ديال 10%، يعني صردت لها فاكتور دافوار، قالت لها انا نقصت لك واحد الغابي وها شحال باقي كي كنسالك. نيت ابيي ديال ديك اونتروب ديال ديك فاكتوره نيت ابي ديالها هو 17800 درهم،
دون تيفيا 20%. اول حاجه الغبي كنحسبوه على ماشي على تي تي سي، خصو يكون اور تاكس يعني ناقص تيفي، يعني كنحسبوه على اخر نيت حسبنا عليه التيفي. سمعوا هاد المعلومة مزيان، كنحسبوه على اخر نيت حسبنا عليه التيفي، يعني ديك نيت ابي كنقسمو على 1.2 باش كنعرفو المونطو اللي حنا حسبنا عليه التيفي، وكنرجع نضربه في القيمة في اللوتو ديال الغابي اللي هو 10%. ها هي فاكتور ديال افوار دو شهر 8 في شهر 6. قلنا كيفاش كنحسبوا الغابي، كنشبوا نيت ابي وكنقسموه على 1.2، وعاد كنرجع ونضربه في 10 في لوطو ديال الغابي اللي لونتربريز غادي تعطيه للكليون ديالها، يعني 17800 مقسوم على 1.2 باش نرجع اخر نيت. وعاد كنضربو في 10% باش كنعرف القيمة ديال الغابي اللي هي 1483.33، يعني هاد القيمة نقصت من القيمة ديال المارشونديز، هاد القيمة نقصت من القيمة ديال المارشونديز. يعني المارشونديز مثلا كانت عندها 50000، وديك 50000 كان ديجا حسب عليها التيفي ديال 20%، وكان زاد ديك التيفي على 50000 باش حسب نيت ابيي. دابا هاد 1483 غادي تنقص مثلا من ديك 50000، ولكن غادي نزيدو نقصو لها حتى التيفي ديالها، يعني 1483.33 غادي نضربها في 0.2 باش نعرف التيفي ديالها، يعني غادي تنقص هي وتنقص حتى التيفي ديالها. ونيت ادي دور توتال اللي غادي ينقص هو 1780، يعني هو القيمه ديال الغابي زائد التيفي ديالو. ضروري نقصو التيفي حيت التيفي ديجا داخله، يعني في الفاكتوره اللي فاتت كانت ديجا التيفي معموله على ديك المونطون كامل، يعني مادام نقصنا منو ان غابي يعني حتى ديك الغابي خصنا نقصو لو التيفي ديالو باش يبقى الثمن معوض. بالنسبه للو جورنال كنكتبو ار ار اكوردي في الجهه ديال الديبي، حيت مادام عندنا فاكتور افوار يعني كيتقلبوا، اللي كيكونوا مثلا عندنا في كريدي كيرجعوا هما الديبي، واللي كيكونوا عندنا في الديبي كيرجعوا كريدي. ار ار اكوردي كنكتبوها في الديبي، و ايتا تي في فاكتوري حتى هي كنكتبوها في الديبي، يعني كينقصوا هادو. 1483.33 هو المونطو ديال الغابي اللي حسبناه، كننزلو حدا ديك روميز غابي ريستورن اكوردي. تي في ديالها هي 296.67، وشحال غادي ينقص في التوتال نكليون هو 1780. طبعا في الليبيلي كنكتبو افوار الطوح، فاكتور افوار الطوح. نشوفو لوبيراسيون، لاطات ديالها 10 في شهر 6. عشرة في شهر 6 عندنا فونت او كونتو اون اسبيس دان لون دو مارشانديز بغيت اور تاكس 5500 درهم، تي في ا 20%. يعني باعت اون اسبيس مارشانديز بغيت اور تاكس 5500 درهم، و تي في ا 20%. نشوفو 10 في شهر 6 اهي فاكتور ديالها. عندنا البريت اور تاكس 5500 درهم، غنحسبو لو تي في ديالو، يعني غنشبو ديك اور تاكس 5500 درهم نضربوها في 0.2 غتعطيني تي في 1100. و نيت ابي هو البريت اور تاكس زائد تي في، يعني 6600 اللي هي 5500 زائد 1100، غتخرج لي نيت ابي هو 6600.
هي 10 في شهر 6 طبعا، لي دات كيتكتبو في اللول ديال الاوبيراسيون في بلاصة ديالو. عندنا فونت دو مارشانديز طبعا كنكتبوها بالنسبة للونتربريز في كريدي، حيتاش كدخل الفلوس زائد ايتا تي في فاكتور. وبايش بعت اوني سبيس، يعني كيس غادي يدخلوا لها في هذيك الفلوس، يعني كليون غادي يخلصها في ديك الكيس، يعني كيس غادي يدخلوا لها فلوس فيه. فون دو مارشانديز كنعطيوها المونتو اور تاكس او نيت كوميرسيال اذا كانت عندي الغوميز او الغابي. يعني دابا عندي البريت اور تاكس 5500 درهم، و التي في ديالو 1100، اي تا تي في فاكتوري كنزلو فيها التي في اللي خرجتنا في الفاكتور 1100. وكيس كنكتبوها في الديبي حيتاش كيدخل فيها فلوس، يعني كنكتبو المونطو ديالها 6600، يعني بغيت اور تاكس زائد التي في. دابا اوبيراسيون طناش في شهر 6، جلال نو دوموند ان غابي سير سون اشا دي 5 في شهر 6. جلال طلب منا، يعني طلب من لونتربريز ان غابي سير سون اشا دي 5 في شهر 6 على الاشا اللي هو عمل في لادات 5 في شهر 6. نو لوي اكوردو، عطيناه ان غابي ديال 3%. هادي تا هي كتسمى فاكتور افوار، يعني عتنقص له القيمة اللي هو خصو نورمالمون يخلص، ولكن هي قالت صافي انا نعطي واحد التخفيض ديال 3%، يعني عتنقص له يعني فاكتور افوار، حيت فاكتور دي جات عملات، يعني دابا كيتسمى فاكتور افوار. هادي كيف ما قلت في الضوحة، يعني بالنسبة لهاد القيمة ديال الغابي كنحسبوها على اخر نت، على اخر نت حسبنا عليه التي في، اخر نت حسبنا عليه التي في في الاوبيراسيون اللي كان ديجا عاملة اللي هي 5 في شهر 6، 5 في شهر 6 اللي كانت متعلقة بديك الفونت. هيا 5 في شهر 6 عندنا اخر نت حسبنا عليه التي في هو نت فينونسيير، يا اما نشبرو نت ابيي ونعملو كيف ما عملنا في 8 في شهر 6، نشبرو ديك نت ابيي اللي هو 85590 ونقسم على 1.2 وعاد كنضرب في 3%، اولا نشبر ديك نت فينونسيير حيت انا ديجا الفاكتوره عندي معموله، نشبرنيش عندك نت فينونسيير اللي هو 69825 ونضربها مباشره في 3%. يعني يا اما نشبر ديك نت فينونسيير اللي انا كنشوفو في الفاكتوره هو اللي حسبنا عليه التي في ونهزو ونضربو في 3% باش نعرف القيمه ديال الغابي، اولا نشبر هاد النت ابيي للقيمه ديالو 85590 ونقسم على 1.2 عاد كنضربها في 3% كيف ما عملنا في 8 في شهر 6، يعني هما يخرجوا نفس القيمة. 12 في شهر 6، علاش شفنا هاد الفاكتورة؟ حيت هادي هي اللي متعلقة بجلال، 5 في شهر 6. الغابي ديال 3%، انا جبرت مباشرة نيت فينونسيير وضربت في 3%، حيت ديك نيت ابي الى قسمت على 1.2 غيخرج لي نيت فينونسيير، يعني غادي تعطيني 69825 مضروبة في 3%، خرجت لي القيمة ديال الغابي 2094.75، نزلتها في المونطو ديال الغابي، زدت حسبت له التي في، التي في ديالو حيت هاد 2094.75 ديجا كانت في نت فينونسيير، وديجا في لوبيراسيون اللي فاتت كنا ديجا حاسبين التي في على نت فينونسيير كامل،
ولكن دابا انا نقصت منه هاد 2094.75، يعني التتجيه ديالو خصني نقص. يعني نحسب التيفيا، نشوف 2094.75 ونضربها في صفر فاصلة جوج، يعني 20%، باش غادي تعطيني القيمة ديال التيفيا 418.95. ونيت ادي دويغ التوتال اللي غادي ينقص من عندك اليوم هو 2513.7. هي اوبيراسيون 12 شهر 6. قلنا فاكتور افوار كيتقلب، يعني الغوميز غابي ريستورن اكوردي كان كتبوها في الديبي، هي و ايتا تيفيا فاكتوري ديالها، و كليون حيت كينقص كان كتبوها في كريدي، حيت كينقص لو الثمن ديالو طبعا كان كتبوها في كريدي. المونطو اللي غادي ينقص من عند كليون هو نيت ادي دوغ اللي هو 2513.7. ايتا تيفيا فاكتوري هو القيمة اللي خرجت في الفاكتور اللي هي 418.95، والغوميز والغابي والريستورن اكوردي هو قيمة الغابي اللي حنا حسبنا اللي هي 2094.75. دونك ندوزو لوبيراسيون اخرى. Monsieur Ayoub nous verse par chèque un acompte sur sa commande numéro 63 pour le montant de 18,450. Monsieur Ayoub nous verse par chèque un acompte sur sa commande numéro 63. Monsieur Ayoub verse à l'entreprise par chèque واحد المقدار ديال واحد الكوموند كان عامله 18,450. هنايا عندنا جوج الحالات، الا كان الكوموند ديالو توصل بها، ديجا توصل بديك الكوموند ديالو، ديك 18,450 غادي تنقص من عند كليو، من كليو يعني من عنده. اما الا كان باقي ما توصل بها غادي تسمى هذا تسبيق، اي تسمى تسبيق افونس كليو، يعني واحد التسبيق عطاه لنا كليو واخا هو باقي ما صاغتنا له ديك المارشونديز ديالو، واخا باقي ما صاغتنا له المارشونديز ديالو هو عطانا التسبيق على الكوموند ديالو. الا ردينا البال لوبيراسيون لي موراها فيها ليفريزون شي مسيو ايوب دو سا كوموند، يعني ايوب عادك غادي توصل بالكوموند ديالو في 18 شهر 6، يعني في 15 شهر 6 باقي ما توصل الكوموند ديالو، يعني هاد 18,450 غادي تما تسبيق، ما تماش نقص المونطون ديالو، غادي تما تسبيق هو عطا لونتربريز. كيفاش غنكتبوها في الجورنال؟ بونك دخلوا فيها فلوس، يعني كنكتبوها في الديبي، وباش دخلوا لا فلوس بكليون افونس اي اكونت روجي سير كوموند اون كور. هذا الكونت النيميرو ديالو 44 21 سميتو كليون افونس اي اكونت روجي سير كوموند اون كور، يعني كوموند اون كور باقي ما توصل بيه. وكطبعا كنحطو المونطون اللي هو فيرسا 18,450، كنحطوها عند بنك، وكنحطوها طبعا عند كليون افونس اي اكونت روسو سير كوموند اون كور 18,450. طبعا باش تتاكدوا في اي اوبيراسيون بلي عندكم صحيحه، دائما التوتال ديال لي مونطون دو ديبي خصو يكون كيساوي التوتال ديال لي مونطون لي في كريدي. نشوفو دابا 18 شهر 6 ليفريزون شي مسيو ايوب دو سا كوموند لي نيميرو ديالها 63، يعني نفس كوموند. البريت اور تاكس هو 36,900 درهم، تي في 20% والغوميس 2%. ليفريزون شي مسيو ايوب دو سا كوموند، يعني لونتربريز دابا صاردت كوموند مسيو ايوب، كوموند ديالو ببريت اور تاكس 36,900،
عطاتو غوميز ديال 2%، فين هي الفاكتورة ديال 18/6؟ ها هي 18/6، لو بغيت اوغ تاكس 36900، الغوميز 2%، يعني غنشبرو البغيت اوغ تاكس و نضربوها في 2%، غادي تعطيني 36900 مضروبة في 2%، لي المونطو د الغوميز هو 738. طبعا كنقصوها باش كنحصلو على نيت كوميرسيال 36162. كنحسبو لو التيفيا ديالو، يعني 36162 مضروبة في 20% اللي عطاتني المونطو ديال التيفيا هو 7232.4، و نيت ابيي هو نيت كوميرسيال زائد التيفيا، يعني 43394.4. ندوزو دابا نجور عندنا فون دو مارشانديز و ايتا تيفي فاكتوري. طبعا كنكتبوهم دائما في كريدي حيت هما برودوي بالنسبة للونتربريز، يعني كيدخلو لا فلوس بيس، كيدخلو لا فلوس بكليو كليو، مبقاش كن ما نعملولوش نيت ابي حيت هو ديجا فيرزا لونتربريز واحد المونطون ديال 18405، يعني طبعا غنحطو ديك افونس حداه، يعني 18450 نحطوها كليون افونس اي ا كونترول سي سيغ كوموند اون كور. شحال غادي يبقى يشيط كليون؟ غيبقى يشيط نيت ابي ناقص ديك الافونس اللي كان ناقص ديك التسويق اللي كان عطا لونتربريز، يعني نيت ابي اللي هو 43394.4 ناقص 18450، اللي غادي شحال غادي تبقى لونتربريز كتسالو 24944.4. هاد المونطون باقي كريدي على كليون ايوب. المونطون ديال فون دو مارشانديز هو نيت كوميرسيال اللي هو 36162، و المونطون ديال التيفيا طبعا هو اللي خرج في الفاكتورة اللي هو 7232.4. عشرين في شهر ستة دابا، عشرين في شهر ستة، فونت او كونتو باغ شيك دو مارشانديز دون التيفيا 20%، 62200 درهم. فونت او كونتو باغ شيك دو مارشانديز دو تيفيا 20%، يعني قلنا بلي دو تيفيا كتعني هو ديك المونطون تي تي سي، كنعملو يعني 62200 درهم، كتعني بلي هاد المونطون تي تي سي، يعني هو مونطون نيت ابي ماشي بغيت اوغ تاكس. 20 في شهر 6 نيت ابي هو 62200، غادي نقسمو على 1.2 باش نعرفو البغيت اوغ تاكس، يعني غيخرج لي 51833.33. الا زدنا حسبنا لو تيفي ديالو غادي تعطيني 10366.67. طبعا غادي نكتبوها في الفاكتو في الجورنال. فون دو مارشانديز و ايتا تيفي فاكتوري كنكتبوهم في كريدي، و بلي مونطون فون دو مارشانديز عندها المونطون بغيت حيت ما عندنا لا غوميز لا غابي باش نحسبو نيت كوميرسيال، كنعطيوها نيت البغيت اوغ تاكس 51833.33. المونطون ديال تيفي فاكتوري هو 10366.67، و شحال غادي يدخل للبنكة حيت هي باعت فونت او كونتو باغ شيك، يعني غادي يدخلوا لها فلوس في البنكة بالقيمة 62200. طبعا لي كونت كنجبرهم في بلان كونتابل. 22 في شهر 6، 22 في شهر 6 أيوب نو رونفوا دي مارشانديز
pour mauvaise qualité. Nous lui envoyons immédiatement une facture d'avoir brut hors taxe à 10 500. دابا هذه الحالة الثانية ديال فاكتور افوار اللي قلتها لكم في الاول، يعني ملي كيكون كليون رجع واحد الجزء ديال المارشانديز اللي ما عجبتوش بل كانت الكاليتي ديالو ناقصه. دابا قال لك ايوب نو رونفوان صارت لنا دي مارشانديز بور موفيز كاليتي، الكاليتي ديالو ماشي تنتم معايا خايبه. نو لوي انفويون حنايا يعني لونتربريز تعرضنا له ايميدياتمون اون فاكتور دافوا، صادت له الفاكتور افوا كتقول له ها شحال نقص لك وها شحال زعما ها المونطو اللي هو نقص لك. اون فاكتور دافوا بغيت اور تاكس 10 500، هذا هو البغيت اور تاكس. الى بغينا نعرفو شحال نقص له في التوتال خاصنا نتبعو نفس لي كونديسيون اللي كانت في لوبيراسيون اللي فاتت، يعني الا كانت شي اسكونت تا هو كنحسبو ولا كانت شي غوميس تا هي كنحسبوها بالنسبه هو يمتى شرا، هو مثلا شرا هي ليفريزون شي مسيو ايوب 18/6، ليفريزون شي مسيو ايوب دو سا كوموند لبغيت اور تاكس تي في 20%، الغوميس 2%، يعني ديك الغوميس دابا 2% تا هي غادي نستعملها باش نعرف نيت ادي دوير اللي غادي ينقص من عند مسيو ايوب. نين وعشرين في شهر ستة كانت عندنا يعني البغيت اور تاكس لي ايوب رجع لونتربريز هو 10 500، الغوميز 2% يعني 10 500 ضربوها في 2% غادي تعطيني 210، غنقصوها باش غنحصلو على نيت كوميرسيال 10290، ونزيدو نحسبو لو تي في ديالو 10290 مضروبة في 0.2 غادي تعطيني 2058. طبعا التي في كتزاد، يعني 10290 زائد 2058 نيت ابي هو 12348، هذا ماشي نيت ابي، هذا نيت ادي دوير، يعني نيت ادي دو غادي ينقص. نشوف الفاكتور افوار ديالنا، هي 22 في شهر 6، قلنا ملي كتكون فاكتور افوار كيتقلبو، اللي كيكون ديجا كان في كريدي كيرجع هو اللي في الديبي، واللي كيكون كان في الديبي كيرجع هو الكريدي. فين هي 18 في شهر 6؟ هاي 18 في شهر 6 كانت عندي فون دو مارشانديز و ايتا تي في فاكتوري كانوا عندي في كريدي، يعني دابا يطلعوني الديبي حيت راه نقص طلعوني الديبي، و كليون كان عندي في الديبي و دابا يرجع لي كريدي. شحال الطوطال غادي ينقص من فون دو مارشانديز، يعني نيت كوميرسيال هو 10290، تي في ديالو 2058، و الطوطال لي غادي ينقص من عند كليون هو 12348. مادام كليون نقص يعني كنكتبوها في كريدي، و المونطو لي نقص من عندو هو 12348. نشوفو اوبيراسيون اخرى، 25 في شهر 6 ريغلومون دو ايوب بار شيك. اول حاجه نشوفو ايوب فين شفناها، شفناها في 15 في شهر 6، وشفناها في 18 في شهر 6، وشفناها في 22 في شهر 6، يعني 15 18 22. نشوفو الجورنال 15 شهر 6 كنعمل افونس، يعني عطاني افونس اللي هو قيمة ديال 18450، ولكن ديك الفلوس صافي عطاهم لي افونس وانا خشيتهم في البنكة. 18 شهر 6 عطاتو لونتربريز المارشانديز ديالو، يعني صادات له المارشانديز اللي كان هو عمل كوموند عليها، وقالت له تيناتيتيني افونس وها شحال باقي كنسالك،
يعني قتلو انا باقا كنسلك 24944 فاصله 4، يعني هذا هو المونطو اللي باقي اللي نورمالمون خصو يخلص ياك. نزيدو 22 في شهر 6، 22 في شهر 6 صارت هو واحد المقدار ديال النخشون دي اسمها عشباتو شي لونتربريز، و لونتربريز قاتلوها المونطو اللي القيمه، هاد القيمه المارشانديز ها شحال هي، يعني ها شحال غادي ينقص من المونطو ديالك. يعني انا يعني لونتربريز كانت كتسلو 24944.44، ولكن نقص له هاد المونطو ب 12348، دير واحد المارشانديز ما عجباتوشي وهو صار دا لونتربريز. يعني شحال بقات كتسالو لونتربريز؟ بقات كتسالو 24944.4 ناقص 12348، بقات كتسالو ديك المونطو اللي ديجا كتباتو له في الفاكتورة الاولى زائد ناقص ديك المونطو اللي المارشانديز ديالو هو صار دا لونتربريز. يعني باش نعرف شحال دابا كليو ايوب غادي يريقلي، شحال غادي يخلص باغشيك، غادي يخلص ديك المونطو الاولاني 24944.4 ناقص 12348، غادي يخلص 12596.4. طبعا كان كسبو بونك في الديبي حيت غادي يدخلو فيها فلوس، وكليو غادي ينقص، غادي ديك الكريدي ديالو غادي ينقص، اولا في هاد الحاله غادي يتسالى مره، غادي يخلص اللي كيتسالو الشركه كامل، يعني 12596.4 كان كتبوها حدا بونك وكان كتبوها حدا كليو، يعني لي مونطو باش كيكونوا كيتساوا. نقص من عند كليو 12596.4 ودخلت للبنك، البنكة الشركة. طبعا نشوفو لوبيراسيون أخرى، ريكلومون دو جلال دابا بارشيك. جلال دابا في شوفتو جلال أول حاجة شوفتو في 5 في شهر 6 وشوفتو في 12 في شهر 6، يعني 5 و 12. نمشيو للجورنال ونشوف 5 في شهر 6 لونتربريز باعتلو المارشانديز وبقات كتسالو 85590. يعني دابا فهاد لادات 5 في شهر 6 لونتربريز كتسال الكليون ديالها جلال 85590 درهم. فهم نشوفو 12 في شهر 6، 12 في شهر 6 لونتربريز عطات واحد الغابي ونقصت له القيمه ديال ديك الكريدي اللي كانت كتسال بشحال المونطو اللي نقصتها له، ب 2513.7 درهم. يعني دابا كيف ما عملنا في ايوب، كيفاش غادي نعرف دابا جلال شحال غادي يخلص لونتربريز؟ غادي يخلص شحال كانت لونتربريز كتسالو 85590 ناقص شحال نقص له 2513.7، يعني شحال غادي يخلص الاخر؟ غادي يخلص 83076.3، 83076.3. بون كان كسبوها في الديبي حيت غادي يدخل الفلوس، وكليو يعني حيت غادي يخلص الكريدي ديالو كامل غادي نكتبوها في كريدي بالمونطون 83076.3. طبعا ما تنساوش العدد، سعود 20 في شهر 6 فونت او كونتون دو مارشانديز بار شيك دون تي في 20%، المونطون ديالو 92110 درهم. قلنا دو تي في كتعني بلي ديك المونطون هو تي تي سي ماشي اور تاكس.
باش نعرفو المونطو اوغ تاكس كنشبرو تي تي سي نقسموها على 1.2، يعني كنشبرو 92,100 عشرة نقسموها على 1.2 باش نعرفو لبغيت اوغ تاكس، و ديك لبغيت اوغ تاكس عاد كنضربوها في 20% باش نعرفو المونطو ديال التي في. فون دو مارشانديز و ايتا تي في فاكتوري كنكسبوهم في كريدي دائما حيت هما برودوي بالنسبه للانتربريز، و بنك غيدخلو فيها فلوس حيت فونت او كونتون بار تشيك، يعني كنكسبو بنك في الديبي. بنك كنعطيوها نيت ابي يعني تي تي سي 92,110. فون دو مارشانديز لبغيت اور تاكس اللي كنحسبوها بالتي تي سي مقسومة على 1.2، يعني 92,110 غنقسمو على 1.2 باش غادي تخرج لي المونطون ديال بغيت اور تاكس ديال مارشانديز اللي هو 76,758.33 اللي غادي نضربوها في 20% باش نعرفو المونطو ديال التي فيا، غادي يعطينا المونطو ديال التي فيا كيساوي 15,351.67. وكنكونو سالينا لي زوبيراسيون ديال الجورنال ديال اكزاما دو كونطابيليتي جينيرال جروب اي اس سي 2018-2019. كنتمنى يكونوا لي زوبيراسيون مفهومين وواضحين، وكنتمنى التوفيق لجميع الطلبة إن شاء الله. الله يوفقكم ونسألكم الدعاء.